Temaşanê hêja bînerê xweştevî xweşewîst dema we xweş bê. Hûn xêr û selamet hatine xeleke kenûya tunduristî li ser kanala Rojava TV. Weke hûn dizanin her roja pêncşembê dem çar piştî nîvro xelekeke me nû heye. Mijareke tunduristî em guftûgo dikin lêkolîn dikin doktorekî pisporê ê bijîşkî. Îro xeleka me weke hûn xeleka me zindî ye hûn karin tevlî me jî kê bin ser telefонê û mobayl û WhatsAppê jî kê 0992 197 323 0992 197 323 Hûn karin pirsê xwe nivîskî jî kê bikin ser WhatsAppê bersiva we bidin. Û li ser netê û Facebookê Rojava TV dot net û li ser YouTubeê Rojava TV Rojava TV dubara Rojava TV Rojava TV ser YouTubeê heye zindî jî heye tomar kirî. Îro xeleka me li ser mijareke gelekî girîng e, mijara metirsiyên neştergeriyê weke bi zimanê erebî dijin dibêjin ixtilatat cîraha. Ew bi îngilîzî dibêjin de surgery complications. Weke zanîn ev nakê mijareke gelekî girîng e ev nexweşî piştî neştergeriyê bike yan doxteyê neştergeriyê de heke pirsgirêk pêr çêbin yan xwîn jê were yan rovîkeyî bê girtin yan nexweş pirsgirêk di sîngayî de çêbin di mêjî de di lingî de çêbin ev nakê dibêjin ixtilatat tibî. Ev nakê rêjeya nakê di cîhanê de rêxistina cîhanê tenduristî dibêje sala 2023 serê sedî suh û yek ji neştergeriyê ê ku li cîhanê çêbûn ev metirsî bar çêbûn ixtilatat bar çêbûn. Sala 2023 300 milyon neştergerî li cîhanê çêbû. Yani weke gotî 300 milyon cîraha ameliya cîrahî li cîhanê hemû çêbûn. Neştergerî ev ev pirsgirêkê ku çêdibin Serê sedî suh yek e. Ji wan nake serê sedî 21 ne gelkî giring e. Serê sedî 10 neke jî giring e. Û serê sedî yek jê ji neştergerî jî kê dimirin di cîhanê de. Em dixwazin di vê xeleka de vê pirsgirêka neke gelkî guftûgo bikim Doktor Jîr Ehmed Ebdulezîz pîsporê neştergeriya giştî ya karê xwe li bajarê Qamşo dike ji sala 2020 ve li nexweşxanê ê giştî û ê taybetî. Doktor Jîr xweş selamet hatî. Serçava Doktor Ridwan Sabrabî. Baş. Mijareke gelekî girîng e mijara ino nexweş diçê neştergeriyê diçê ciraha ameliyekê çêkê. Di neştergeriyê de tişek pêr pirsgirêkê çêbû sen xwîn jê hat yan dilê wî sekinî yan hilma wî sekinî yan nexweşî piştî neştergeriyê eda pêr çêbû xiracat wek zayar bibêjin pêr çêbûn yan rûyayê hate girtin. Ev mijara nakê mijara tê navê tobî em dibêjin ixtilatat tobî ye. Ev pênasiya wê çi ye? Ixtilatat tibî ew metirsiyên neştergeriyê. Em ji war dibê ey tişt xaric mesarê mutewqe ji ciraha em karin navê wan bikin ixtilat. Ke mîsalek ser wê îro min fetiq me emelîk fetiq çêkir bin texdîra qetanî de ez mutewqe im eno evê han ji emeliyê nexweşê min ji emeliyê sax derke sahî derkeve ji xurfa xwe piştî çar saeta karî bi rabe ser nigê xwe êvarî karî bû bixericî malê tine ziftine piştî sê roja nema hacetî musekînatayî piştî 10 roja ez wî li îyadê bibînim birînayî na iltîam bûye ti iltîhab tê tine ez qitbî na vekim karî vegerî karê xwe ev em ji ev bejin mesarê muteweqe ji emeliyê re ey inhîraf ew ey tişt ne ji mesarê muteweqe em karin jêr bê ixtîlat. Tur ev nake ev wek zanî ev dijîn ixtîlat ew kurdî jê metirsî yan dijîn xirabiyê ji neştergeriyê çêdibin. Ev nake ev cîhanê hemû de çêdibin. Di tedî nisebê alemî hene ji ixtilatata û gote got destpêka xelekê de ji her 30% heya 31 kes ixtilatatê cirahî bar çêdibin. Erê exlebê wana ne ixtilatatin qatilin ew zehmetin exlebê wan meriv karibû wan bide birîne lê hene îhtîmala ge ixtilatat çêbibin li heme derê. Turnameyê mijara gelekî girîng ya neqeba me û nexweşa de, nexwe nexweşa bijîşka de انه ev şaşîtiye yan complication metirsiye. Yani انه ev doktor şaş bû yan ev nakê tirşekî complicationeke yeke normal e çê dibe hemû nexweşa dinya belkî çê dibe û tê gunhê ê neşterger ya cerrah tê deniye. Ana divê em destpêkê de terîfkê bidin her yekê ji wana ku wana ji hev derxin. Ixtilata tibbî هو أي تشت بنخوش شبابه خارج عن إرادة جراح أو خارج عن قدرته وينا gelek awamilê hene awamilên jê متعلق bi nexweş bixwe siheta wî am nexweşiyên gipêr dermanên gidibe îsafiya ciraha bixwe awamilên jê متعلق bi nexweşiya wî bixwe امتداد wê ممكن ورم به ممكن عملية إسعافي به ممكن زود بيرا به نه أمي عملي بكن. عوامل هنا متعلق بمنظومات طبية. شقيسي أف منظومة جاهز كادري طبي إيه بمرة. Cahe ji istiqbala halatê wiror. Ev giş ewamil in ge ne bi destê cerrah in, beynema bilmuqabil şaştiya tibbî, şaştî ya ima di teknîka ciraha de ya ima şaştî di qerara ciraha de. Yanî ge ez emelîkê çêkim ji nexweşekî re ti da ji wê emeliyê tune, ev merok ev şaştî ye û el-eksu sahîh ge ez emelîkê çênekim ji nexweşekî re ge emelî jê lazim e, Dîsa ev jî şaştî ye. Yan şaştî di teknîka cirahî ew şaştî tu şaşkê ji bîr bike yan tu emelîkê ji nigê dirşekê ji bedêla de ev yuftara çê nebin. Hemû şaştî ev nakê ev tê de ê neşterger hesêb tê gunehkar yani di cîhanê hemû kî de. Ev nakê spaş xwedê ev nakê na gor merjaya dît dinyayê hemû kêma û welatê me jî kêma gelekî rastî ka hem. Story gelek ego ego weka dijî sû fehm çê dibê Nexweş tiştine ê ê complication ixtilatata wa hesêb dikî şaşîtî. Ev ne tim sehl mirov meyzîn nav her duwa de. Yani gelek carî jê bi hacetî heyak صحي مختص انه بميزين بي جارنا جê cerrah bi xwe ê emelî çêkiriye nizanê bê tiştê pêr çêbûyî ixtilat yan şaştî. Febhacetî lijnakeyî mixtes givên halê biqeyimîne ino hel ya tûra vaya şaştî yan îxtilatê tibbî. Ne tim sehl e gi merov meyzên tam ferd wad. Şe mixabin li welatê me carna nexweş yan milet xwe hesêb dike ino textor xwe hesêb dike ino ino wek gotî hakim jî û qadî jî û qerarê jî distêne. Ne her kes textor şaş bûye û ez ê wek gotî heqê xwe jî distêne. Ev qerar qerarekî gelekî zehmet e. Ne tim ne tim zehmet e. Komîtek hebe komîteke zanistî Ew ê zanibê çareser kirin heke heke witeke xilaf hebê. طبعا هر طبعا هر حاله حالك مختلف وك انا مثلا عمليات درق وازيد حبل الصوت دنگ اه تصويت بقلك ارشد به جارنا جي اختلاطي جارنا جي شاشتي نه هر کس مخوله قراري بستني انه ابغى شاشتي يعني اختلاطه نه لجناك مختص في تشديد لذي. Tora ev dîmenê hinek ev nake ji bo xelk zanibê û metirsiyê neştergeriyê yani ixtilatatê tibbî li cîhanê hemûkî gelek e û zêde jî belkî li welatê me kêmtir jî gelek di vir dinyayê. Cîna jê gelkî lo bêtir e taban ixtilatatên xas bi texdîrê hene ixtilatatê xas hene bi emeliya cirahî bi cê ez lê kar dikim di emeliya de. اختلاطات صدري هene جهاز تنفسي قلبي جهاز عصبي جهاز بولي çi nexwe çi yani çi karêk bike berî ke destpêjkê heye ku ev nexweş اختلاط pêr çêbe yani heye no metirsî pêr çêbin tişt انا gelek عوامل هene عوامل نهو متعلق بنخوش انا هر تني هر عملي بينج تشت هene تحددين نسبة اختلاطات في عملية ده يلي هن حالة عام ji nexweş re wek me got ev reqem wahid e mutedemminen bên qewsên nexweşiyê bi vî kesî re dexit bi, şekir bi, simnê bi, bedanê ev giş muhim in. Dermanê gidibe emrê wî, hala wî niteqde wî, siha wî niam. Çi qeysî karî bimeşe, çi qeysî karî derkeve ser derenca, çi qeysî karî bi tiştê heyata xwe yewmî bike ev giş A ewil e. A didwa istitbaba cîraha em jê re dibêjin. Çi qeysî ev emelî derûrî ji vî kesî re. A sisiya teqîda cîraha temam. Çi qeysî gitê di emeliyê de kar bik û tişna rajê û tişna bigînî hev çi qeysî îhtîmala îxtilatata bêtir e. A çara xibreta cerrah e û a pênca menzûma sehî kadrê bi te re. Mirov dibîne ji her pênc ewamila amilek tenê بهم الجراح يعني خبرة جراح لچار عوامل ده هنا نه دستي ده نه بدست جراح بخده ممكن هذا تمناج سر ريسك فاكتور يعني هر نخوشكي نخوش نوك هبدو نخوش نا تقول تقولتي هناك جواناكي طبعا يعني انا اشتر قريب خش سوي ناكي نوك سري طبعا تنكش او جي مره شنو فكره استجابه هر کسی ج رودر ج جراحه نوك هبه استجابه هر کسی ج درمان نوك هبه وحاله عام ji her nexweşî re ekîd ne wek hev in û bitalî nisba îxtilatata wê mixtelif be. Tu niha me ên te weke te niha te berfireh gotî no ên we gotî mesûliya ke mesûliya ê neşterger ew ya dawî ye. Ew tiştê berî wî nake. Dest pê dike ji nexweş te gotiye ê amil nexweş bi xwe de amil xtora û dest pê dike piştre tiştê ku nexweşiyê pê re berî. Tamam. û ew heta te gotiye ew neştergeriyê bi xwe ameliyayê bi xwe jan amelî hene amelî hene xuya giran û zehmet in yani. Tamam. Hemê dest pê kiriya gelekî ew ji gelek guftugot bikin ya ser bencê. Ew benc hinek wala ew benc zêde dayê kêm dayê wala benc bencê fetisî yan hilmayî sekinî yan dilî sekinî. اختلاطات تخديري اوش باعتبار تقال كرت تشتك تنا نافينا بن زيادة دا يا بن دايما خلي كل عيارات بنجي ستاندرد شو مكرا ستاندرد حمد دولة عالمي او يك بملي مع محسوبة هفقاسة بدي هفقاسة ليه فكرة ندفرتي انه تزيد داي يعني تكين داي فكرة انه تدر ما انتند عالمي ده تأثيرات يعني جانبية تنا انا تراجع الباكسيتامول تراجع بهالكاغ بيفا بعلبيرة بخوين تنافخ تنافض هون ضاد ومنه نخر كبدي والى اخره. سيتامول. فنفس الشيء درماني تخديري اللي هن درمانه. ودرماني جراني زحمتني يعني. دريا خوينيرو درن دل دجين كذبه دجين گوشكا دجين مجي. ف جبيف تأثير خوني أساسي آدكن آجنا خوش راد زين نماد هيش دهلب إشي بحسه رخاء برشدك تأثيرات واني جانب سر أجهزة دهنة. وقت ما قول دل كذب قشك دوران جهاز بولي إلى آخره. ف وقت ما قول باعتبار ما قول استجابة هر كسي جرمان أرنوك هذا فبالتالي أكيد واختلاطات التخديري بالتأثير وان درمانة هذا. حتى درماني بنجينك جوانك سر نفيس نتي درمان حمود درمان جران يعني وتي بيسبورت تاني كارتين يعني سروا نفيس انه هناك جي بلكي الرجيك تحسس شيء هناك جي حتى دل سكين يعني او درم خوش نكارا او درمان جيرنا باشا بس هيك نزاني. طبعا او شو شو كشف كيتي قلق جوانا درماني تخديري تجارة بيشي تنهد دي فبالتالي ممكن بحسس درمان ممكن درمان لني ممكن بطول حياة او درمان شيمي دركب وبالتالي باخر وعي او حياة بقى. شو دكتور قالك جرى يعني يا بنجي يا قلكي يا قرنت نابي بس او خرطوم درباس كان قرك ولا يا حلمي. خرطوم اقدر باسكا اكيد اي جسم اجنبي دلاشة مرود اختلاطاتي يعني وك سواء قسطرة وريدي به ولا قسطرة بولي به ولا افنبوب. طبعا احتمالات ازيات ردي مشوار بيجن ازيات انه بالفعل انه الجسم كي اجنبي درباستكي نزاد بدفرد خوياني جهاز قسطرة اختلاطات هنا اختلاطات تنفسي استنشاق مفرزات معدة فيجرن باش انخماص رئوي. يا بنجاك اشتياء تخدير عام. تنامي بنجاي يا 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 لوكال يا بشتي. ابيجي خوش قال غاز ناجيت كن ابيجي كي شو ما ترسينا كان شو اختلاطاتنا كان. انا بشكل عام نخوش جوان تشتان رازين او فان افتش بوار شدبني اللي هي صداع سرقش عادة اسبوع كيد من بشتي عملية. خو حم كار شد بين. اغلبنا نخوش على شد لان علاجها قلقي عرضي يعني او تشتق مروجة بترسن. اذا ايه ضغطة وان دات كيفن تشكيل دوان اسيا التهاب باعتبار درزي كدر واسكي وك اي درزيجي باعتبار بالجسم اجنبي فممكن التهاب تشابه التهاب سحايا ناتج عن درزيك ملوث او خطا تكنيكي الى اخره. ستوتولوجي كدمينه او بنجا يا لوكال يعني بنجا نيفي يا بشتي تشترجيا قشتي جو طبعا خوش ماشي تشترجيا دي. نتم مرو كاربو طبقينه باعتبار درزيا بشتي دهلي جنافكي وببنيد دخدرينه لعمليات مرو مضطر سر بجورا نافكي كاربك مرو نكار بنجاش بشتي استعمالك اكيد. دون هم انت دوما ترسيه اد تشيد من نشترجريه ده قالك وانا كي نج بريني وايا ونج عملياتي بخويا. ج تخديري انا ما جو بنجك جين ها نجو هفالي بنجي كيماسيها بس ولا نياد يعني درمان ولا درمان بنجي ولا دكتور يعني تنخوش جهش خدخه ارخاء كامل لعضلات تشيتك ومنهم بين قوسين عضلات التنفسي يعني نخوش رازاي ونهو رازاي انا قاعد رازاي بس هين اسكانم بنفسي لتوينا رازين وارخاء تام العضلات شلل العضلات تشيتك يعني هالمايت بيسر سر سر جهاز نما سر جهاز نما كاري وعيك جار نما دمينه وتسكين الم يعني شار باش تخديرين انه ازوي تخديرين ازوي رازينم ازوي ارخاء دكم ازوينا تسكنين نما ده هي شيء حريك بشكل مختلفة. فدرمان جرانن ووك مجو دريا خوينير درن حم أعضاء الشي مرو فتأثيرات هنا سر حم جهازه. رامي إني ترسك بسيجا كي زحمتي سر حلمي سر برجله حلمي سر جهاز تنفس يعني. جانا كي الحر جهاز جي طبعا اختلاطات أثناء تخديرها دو وقتها تخديره دي اختلاطات بين قوسين جواب متأخر. Yanî piştî ku nexweş radibe hîn îhtîmala îxtîlatata hîn heyî. Tamam. Îxtîlatatê ê ji cihaz tenefusê re wek me got destpêkê de mumkin eziyet huncra mer çêbibe ji ber ku tu tu borîkê derbas dike ewil şî a dua em jer be tiştik navê înxîmas riewî betibar ria heye bara wek kîsekê tamam. Qismek jê nema kar dike xweşik ge tebadulatê gazî. Bane çi ser û piç bî çi. Ah. التهاب رئة أكيد ev نسبة gelekî baş nav اختلاطات صدري piştî ciraha صمة رئوية يلي هي جلطات بچوك di rihê digên رئة خاصة di عمليات mezin de خاصة cem kesê mezin بعمر evana Asya التهاب رئة got انخماص رئة ev مجمل اختلاطات Xwazim êk wekim stranekê ev nakê çi karê bike ku va va اختلاطاتê ê hilmê kêm bike ê pergala hilmê. Tiştên hene berî ciraha tamam tiştên hene اثناء جراحة اكيد berî ciraha cigara اكيد اي عامل دهلن نسبة CO2 دخولنا مرود زيادة بيزيد من اختلاطات الرئوية تدخين بأشكاله المختلفة سمنة بدانة قلوبون أكيد عمر دورا خود ليزه نەخۆشیە رئە بأشكالنا وەک COPD. بەنەخۆش بیر نەکەی کێ نوختە بێژێ نەخۆش بێل خورینی بە نەخۆش خواردنێ بخۆی ئەو خواردن دەگرێت کەوێ پشکێدا. تشتكي بديهي صراحة. gelekî خطر jî yani. تشتكي يفترض انه بديهي به برو متفاجئ انه قالك کەس پێ نزانێ انه نەخۆش divê تخدير عام divê kêmanî 6 ساعتا Ne av û nexwarin. bê xwarin bê av. Tu namê ne ê tiştê metirsiyê ser dil bixwe. Ê ji bencê û ê ji neştergeriyê bixwe. تمام انا ji تخدير ji bencê اضطراب نظم تشتك هي يعني كهرباء دل ما خوش كليت كبه احتشاء او جلطه ضغط بلند ببه او ضغط كيم ببه اذا اختلافات ضغط تشتن هنا خاص بجراحة هجر جراحة من نازف بأوس بحاجاتي قلق خوينيبه وبالتالي كيمبونا خوينه لا في انسان اكيد وتعديل دلي نابكي نقلة خوينه جي بخوه وتعديل دلي نابكي صدمة بأشكالين مختلف سواء صدمة التهابي بصدمة تحسي بصدمة نقص حجم به يعني نصف الهندري عملية ده أفقش عوامل تأثيرين سر دلين خوش يعني أبي أنا حموكا دفا أبي أنا حموكا سر راست بكي بري ودست نشترجري بكي. طبعا. إلا نخو أبي نخشي هواريتين. تو تخاز في خال هذا جت أنا بيلا نخشي مجي إنه هاي هابن دائما شيورات تختوري بكن إيه دل وإيه هنا بري نشترجري هناك. أنا عادة بشكل روتيني أي كس زدي 45 سالة هناك جاي حياة 50 سالة مروتم استشارة قلبي تخوازش برجو اختلاطات قلبي عمره 50 وبيده تشتنا بشارتي هناك نزان بين تشتنا بشارتي هنا لإيه كيمي 45 ده معناه انه نسبة خطورة 0% هي قلقي كيمة اللي هي موجودة تمام ده اي عملية ده خطورات قلبي موجودة ده اعماري بشوك ده كيمترن كيمي 1% لد اعماري فوق ال 50 ده بيترن لذلك دائما دفيما استشارة دكتوري قلبية بكبري اي عمل جراحي يتطلب تخدير عام. دوێ تێ خوێکردنجی کە نەخۆش ژێرە خوێنیەوە حاضرکن چیکە حاضرکن بەری نەشتەرگەریەوە. طبعا چاوە؟ خوێنی وای ژێر حاضر بکەن هەکە خوێن کەم بدە بەسەر خوێنیش اكيد اي عملي يستدعي انه استحاليل عام نخوش خوشيكم استشاراتي كامل اي تشت بحاجتي تعديله سواء نقص خضاب اضطرابات الدموي هبن نقص صفيحات بقش بحاجتي تعديله انا بحاجتي جاز نخوش اخوا بقريم لحاله قريبه من السواء يعني. انا سر دمني ما افسر سر بندورة سر ميجي. بنج ميجي تسجل تكون احسن. تمام اذا اول يك فيلر تو ريكفر كونشسنس يعني تاخر العوده للوعي زو شيار نبع زو شيار نبع جاري شهد بدنا جراحات دريشت جبرجو حرارتها تشيمي مرو كيم دبي اول يك أو دوا اكسجا قد جيم جي كيم دبي اف حردو عاملي حردو حري اساسينا بانه وعينا خوش فناجر زو بشتي جراحه. طبعا إن معناه انه يكجارنا ما بتقرر بس عم جرب انه تاخر عوده الوعي. تو بس ابوجك حالك هياخذ من خوشي كون استراز جمع قيمه خوينا ودينا بيقول درمان تقدر لا شو درناك في. او جي كاري يعني ناس كرن الا قلنا خوش بي بنشكرن. اف حالات جي حالات يقمرون نكار ناس بك الا اثناء جراحه هذا وبشكل فجائي. يقول جم شبي يكون اوقات شانسينا كان باش وقتها. ايوه. هذا ناي ناس كرن الا قلنا خوش بي بنشكرن. اثناء الجراحه هذه. To çi dijî ki ê metirsiyê ser mêjî hene neştergeriyê de? إذن تأخر عودة الوعي eva herî احتشاءات أو جلطات بچوك ev jî a dwaye اضطراب الوعي يعني سواء نه انه تاخر عوده الوعي نا وعي فجري لاضطراب بالوعي ناتج درماني تخديري او تاخر اطراح هي الادويه يعني اف درمان زو بزو در نكمل لا شمرو اف جي اختلاطات الجهاز العصبي. هاو جه بن نزيكي نو نزيك نشترگری بن. چه مترسی سر روبیا واه اها. سر روبیا ها تسر نشترگری سر روبیا سر هنابا. سر روبیا انا قاعدة عام هي الجراحات سر زك ده انه اي جراحه سر زك تنخش تعرض احتمال التصاقات بطنيه. بمعنى انه هف بلزقن حياة انا يعني قلك اليات هن دشرحن اللي نويك جوانا مؤكده بيتشما افروفي بهف بس بالواقع هي بهف زرخن. بمجرد زك فكي فافروفي معرض خلال ده حياة 15 سال اجي بشتي عملية انه التصاقات برشا من طبعا التصاقات بمعنى انه الهف قرن وبالتالي نما خوارني دمرقينا وين قرتي جانا سيدات شل يعني. وقالك جوانا بحاجة جارك كده وجارك كده قلت عملية به. تو هناك هيك جيبي بارستن ولا؟ نعم. أبدنا أنا خوش شانسي خودي سوي. نعم. حاليا حياة أنا على الأقل آلياوين معروفة تمام؟ أم نزانن بشو ما تشيد وأم نزانن شو بكن؟ شنو اشترقيا جوزك بي سر ما زاروكي بي سر ما هيك دان بي سر روفيا بي ولا شيء. وشبه. تو هناك هيا إنه نخش جاك دي بين أسكرن إنه روية نقرتن دروجي أو لا أسكرن. تينا خوش بيجي خورنا خو بشتي نشترقي چندروكي. وين أسكرن وروفينا هات نقرتن هات نقرتن بشتي. هەگەر ترۆڤیا ڤکە قەزداتە یان هەگەر مەرۆ جراحاتە سەر ڕۆڤیا بخوا وەختا مەرۆ ڕۆڤیا بەتکە عادة سێ حیا پێنج ڕۆژ ئاژوان دەبێ حیا ڤگەرن هەف فمرۆ عادة نەخۆشی خۆر دەبێژێ کێمانی سێ ڕۆژە یان بێ ئاو و خوارن یەکجار یان کارن ئاوێ چای زهورات سواء لە سفك. بس شنو خو چ نشترگرس تروفيا بخو یان تروفيا وکی یان تو پفب کی اونا کی هيا بين قرتن هاي بين قرتن هاي ناسور چی بين قرتن روفي يعني خزان هناك ابجي اختلاطاتنا هاي شيء بنقول. نعم نعم نواسير او مروكا رجوار بشرحين انه روفي راك دش خورد بينن شبيفر يا طبيعي روفيا حياة جين جلد يعني مفرزات ايه هندر روفيا اتصال شد بحياة جلد بخوا. من السر فيديو من اخو يا هري خراب اختي خويج خوشتي قالك. شوي كنترول كي شوي كي في حالك بسكن. طبعا نزف اكيد مشكلاك اضافي جبرجو جلك عوامل هن متعلقا بعمليه بخوا انما بنخش بخوا. نخش الضغط وان بلند اكيد نخش مميعات ادخن وجلك كس هنا ام حاليا دبينن عمري وان دب زيدي 45 سال جبر خوف حبه اسبرين تخن بلكي هاي وان جيتنا انه اسبرين مميع شخونه يعني خونه زلال دك تمام؟ اذا كسك مميعات هاتخو كسك ضغط بلند كسك كذبه زيادة خوشك ناشول انت عوامل تخثر دكذبه دتين انتاج كرن عوامل مسؤولة سر خونه بسكنين دكذبه دشهد فكسنج تشمع كبدي مباربن يعني تشحم كبدي مرحلة متقدم ده افجين كسن مؤهلا انه نزف زيادة بوارشه بد اثناء عملية. اختي عملية تو كان خشيه في ايه جنا ايه قيصريه وهناك وقالك معناته خوني جوار حاضر كي بري دست نشتغلي وهناك بكي. دفيت خوني بدوان؟ حاضر كي بري حاضر يعني عادة بنكا خوني هبي. عادة عمليات مزند اي عملية مزند مرو حاضر ياخذ كبري عملية انه مرو خوينا احتياط حاضر بكجنا خوش جبو داعي هبه مرو بناقل اكيد. يعني يا تكي يا قلت شيء فيجا سر فيجا كلبون سر انفكسيون يعني. سر التهاب. التهاب وشيء بريني دو زك دو جهه بريني ودا. التهاب مرو كاربيج اشياء اختلاطه او اختلاطه حري نسباينا ما ظنش ناف اختلاطات اقب خلكير شيء دي ساكي وك وك اي تشت عوامل هنا متعلق بعمليه بخوا عوامل هنا متعلق بنخوش بخوا اما وانا بفصلين عوامل متعلق بنخوش بخوا اي تشت مناعتها نخوش كيم دكه يعني معناها هنا دفاع قوي كيم دكه ضد ديفان جراثيمة وك شكر اكيد نقص مناعه درماني كورتيزون سمنه قلوبون جغاره چه قصد گفت واجی که های برینانا که. Di heya bigire hev û iltihab bêtir digire. Zin çixare ma yek niqs teqziye. Xwarina xwe berî emeliyê zêde ne miqate bin. Tamam ev. Ewamlê miteelliq bi nexweşiyê bi xwe Ey ja li vir de em disenifênin çar qisim heseb newê emeliyê. Emelîn hene paqij in, emelîn hene mleweth in. Mesela فلنفترض استئصال زائدة دودية اعتبار بعمليك ملوث أو استئصال مرارة ملتهبة اعتبار بعمليك ملوث أو أي عملي يستدعي أنه ت روفيان فكي يان كولونا فكي ev محتوى واد هندرê wan جراثيم هene وبالتالي wê احتمالا انه برîna te jî bilewitê gelektir e. Temaşevanê hêja wek hûn zanin programa me zindî ye li ser kanala Rojava TV mijara me li ser metirsiyê neştergeriyê ser xilatatê ciraha ye. Mêvanê me Doktor Jîr Ehmed Ebdulezîz e. Hûn ka pirsê xwe bikin tevlî me bin ser telîfonê WhatsAppê 0992 197 323 0992 197 323 Tora em vegerin mijara xwe ya mijara gelekî giring ya enfeksiyonê ya mijara nexweş ne mesela birîna xwe piştî nakê di cihê birînê de zikî de edab çêdibe kunyerek çêdibe yani xuracek çêdibe. Ew jî ki daimen nexweş dikine şkura ê neşterger de. وەک me got doktor iltihab ewel şey li hemû derê alemê çêdibe nisbeya na gelekî mezin e ji 20 heya 30 her sed nexweş. Her deh nexweş ji du heta sî ew bar çêbê. War çêbe ekîd e. عوامل هن ما جو متعلق بعملية بخوا بنوع عملية يعني أنا از از عملية سر التهاب زايدة شيكم أو نافي التهاب زايدة يكون جراثيم قرتنا آه جانت بقية بلا وعدابي اه فاحتمالا انه بريناوي بخوا التهاب بقري بقلكي بيترج عملية قلت التهاب تتنب تمام أملاك بشي كيمتر اه برين بخد ذبي برين بخد ذبي غيني قلت يا ابغى مروكاري بيج انه اف مرحلة متقدمة ج التهابي يان جاريج برخفتي خوشي قلو ايش كرفارا جاري يان ناتج التهابه بخوا بمنطقة دي يعني وقت التهاب دبرينا تشادبه ونين على الجاندن وبرينا هندرجي قش فبه اف شحال يعني اما اي ضغط زيادة بد هندري زكي نخوش ده وببقى عامل انه جبرينا يفبه يعني زو سرخو قرارش ديسا عوامل حردوا ايه التهابي وايه جبرينا يفب نزيكي هيفن بس بالإض... ايه جبرينا وان به مرو اضافه بك انه اي عامل بيزيد الضغط داخل البطن يعني مثلا كسي قشغارة تخن وزيادة بكخن وبالتالي وزيادة الضغط بيصير برينه وبالتالي احتمال اقف برين فب بيتر كسي زيادة قلون ضغط هندريز واند بيتر فبالتالي الشكر بارا بجي کەسێک شەکر بوارە بن برینێوانی هندر زوو ناگەن هەف وبالتالي احتمالا برینێوان بە بێترە. تو هم سر به مجاری بخوشی که او ایگو جهی برینه جی که فتق چه بی. احتمالها فتق طبعا بيكون بريناج درفه يعني جلد جياي هف لدروتنا هندر او فاشيا وعيارينا جربه فتق فتق اندحاقي فتق جراحة شدبه احتمالها هنا الحمدري العالمي 10% يعني هر ده يعني هر صد نخوش تزيكينا وكي ده جوانا وفتق باشب ديسا عواملي قشدكن نزيكي عواملي قد هيلي بريني وان فبن اي عامل دهند ضغط دهندريزكي مرودز بلندكي دهيلي فتق بواشب سواء سمنة سواء راجل تشتكي جران عليك نمضبوط يعني آه سواء شغارافا خون آه آه نخوشيان سنگا. تمام فيديو ماني هناك اف جانا في بشتي برين رحت بي نخوش رحت ولو برين اف كيلو تشيد بيسر صار بيجي جدرة والبرين نخوش كترت كبي. انا ابجي كده باندورايش جبرنا اشترجرة سوجي جراحة ولا او نخوش خولة يعني شيء. نا دكتور اكيد ناس جراحة جبرجو استجابة چی خلقی نوک هفه جای جبرینان ره هنگ جه افتشه به امجد به جدرا خزايا طبيعتها وين خشي وهرشي هي ارتكاز مناعي يعني مناعتها چی مرو هجومي وين برينيتك حياة بفي شكلي درت كبه تمام طبعا عوامل وين هنا اهم شيء العرق عرق كسن رش او سكاني افريقيا بترشد سكاني اسمر ج ج اس بي بتر بواشد به افيك ادوا عمر الجم خورتا شد به يعني ناف بيست حياة سي سالي تشد بتر شد به كسنج جي سي سالي مستر متعلق بنوع جراحة وبنوع ندبة يعني ندباجج شوت عندنا شد به نو جو ندباجج. Ji kêrê çê dibe. Fe nidbatê gi şewtandinê çê dibe îhtîmala ino bibe nidbak muîb bêtir e. Tu em mijareya gilkî girêdayê bi dixtorê ê jina re. Ev wextê ku mesela emelîkê çê bikin, ma zarokê jê kin yan qeşirêkê çê kin ew roviya ya mîzê tê xwar helb tê girtin. Yan li kîsê mîzdankê dixin, mesanê dixin. Ew jî ser we şirove kiribana. Mustafê me kir Ser pirgala ya mîzê yani ixtilatatê bewlî. Ixtilatatê bewlî. Di neştergeriyê de. اختلاط اول شيء اي جراحات حوضي اختلاطات يعني بولي هنا برجو مثانة منطقة حوضي ضيق فاي جراحه سر على الحوض هو عامل انه به الاختلاطات بولي شيء افيك ادوا جراحات الدريج دائما يتطلب انه قسطره بولي يعني اللي هي بالنهايه جسمك اجنبي شيء ممرو فبالتالي احتمالها التهابات بولي بيترن فاذا جراحات حوضي جراحات دريج جراحات قسطره بوليه جوار لازم اف حرسي عوامل به اختلاطات بولي زیانە جێ نەخۆش yani حەلب خۆ تێگردان نەشتەرگەریە دا. دیسا كشهد بمثانة عبارة عن كيسكة حدود نا نتم واضحا جارنا جي نخوش بخوا سي چار پنج قيصريات بريش هيكرنه فبالتالي نفسها نقطة قبل شو هي نقطة التصاقات جي خو شو التصاقات اي اي نو قلت اول جار زكي كيفك يعني وقتها قس يعني شار تشريحي خراب حدود تشريحي دناف انسجاد دناف مثانه رحم روفياد نقلكي واضحه وبالتالي اكيد احتمال اختلاطاتها بيكون شو كاري وكا فا مترسا كيم بكيسر نخش بشكل عام آه لا آه تبتي ايه نشت ايه ميزي جهاز ميزي جهاز بولي اه, آه حركه باكر شخص زو قريبا آه هر نوبين شتخت خدر كبن هر نوبين وگلکی باش به آه آوه بخون آه آه سيطرة سر نخوشية بيرة وك شكر بدانة سمنة افقش عوامل اكيد. وبر نشترگرگی هكا اكزان بين ابن خوشانه كتغوتي چارپنج قصير شكرنا او قصرة حالي بجدني يعني نشترگری ميزير جراحة بولي وري. انا الحالب باعتبار قلق نزيك رحم ده اثناء جراحات حوضي فعادة كسي بري عمليات سر حوض شيكر بن مروتم قسطرة حالب بداتينه جبو ام حالب بميزند اثناء جراحة وبالتالي احتمالات اختلاطات كيم كين. الشتام مش دكتورة في مرجي كحكاو نخشي قلت زحمته يكي نشترجري ميزيج درباسي جراحة بولي درباسي. طبعا عادة بشكل عام كقاعدة اي جراحة هاجر كادريك طبي متعدد الاختصاصات قالك اختصاصات بفربن ونتيجة نهائي تشتربة طبعا قالك جراحات هن بحاجتي د اختصاص او سي اختصاص او شهر اختصاص ضمن نفس عمليه من حام بيا النتيجه اكون بتاعت. بس ربي خالات هنجي جاكت سكنا جانا جينا نشترجرين هلا قالك استشار جراحي اه اه اكيد اه اكيد. تنامي ان السر افيا بشتي نخش دمك سرتشي بعض سرتشي نشترجريه نوكا او لنجيوات الشيء و دي في تي دي في تي دي في تي عباره عن جلطات بشوكن دره نجي مروده عادة زدي نوط جسدي سر علاج محافظ سر درمانة راح دبن تأثيرات طويلة الأمد أمجار بيجا على المدى البعيد يعني تننة لكسن هنا جغيري خوا مؤهبترن إنه بارشد به أهم شيء عمر دورك جلكي مزند ليزه عدد و جراحات وقت وان دريج زدي سه ساعتا او دو ساعت و نيف سه ساعتا زدي ولو واسيا نخوشين رها افحرسي عوامل اساسيه انه دي في تي شاب چی چی تانه خوش بخورج بقول بيرشينه بيش خوش بخور نزورا حركه ماشين بشتي نشترگری خودرشت كنا بعد نعم حركه حركه اكيد بشتي ت جراحات تنن طبعا من عدا كسور شكن عندنا حوض او درمات درمات وخير حنكي او هي باري موادنا او توصيات واني خاصه اللي بشكل عام اي عمليه يستدعي انه زو رابن فجرن نشاط يومي حركه سواء رونشتن او مش تونامي خلايا جرينج شلون كارن بات شتي هناك و مدرسة نشتريه الشد من اختلاطاتها كيمكن أنا أول شيء دوين خوش خوشك بين دراسة كرن استطبابة جراحة دوي بين دانين شقيسي مدى أهمية في عملية جفينا خوشيرة از بوازن دناف في داقز ددمنا خوش بعملية أخوة واختلاطات متوقع بنا خوش رشيببن موازنة نافوال بكن. Tehalîlê xwe û îstîşaratê metlûb ji vî nexweşî ez gişa bixwazim sûret û tehalîl kamil. Kevî hinek dixwazin hinkî cem nexweş rûnê pêr bide bistênê. Cara cem xebin hemû kesî dora nexweş nayê wê nexweş çi çê bê welkî nexweş xwe nizanibê. Va jî rexneke ser me. Serahten exlaqî ev tişt ne rast e ji ber ku nexweş hewê Kesê wehîd muxewelê ginas veke bê çi pê re Yani heta û ew sirrî bi zimanê erebî bêjin sir sir merîd e yani sirrî vekî nexwaze kesek pê behsê. Û ew dihedidînî bê teşker bêj. Ez dixwazim tu ji layê min re bêje, ez dixwazim tu ji bavê min re bêje. Ev dîmeya dixwest hemû kar neştergera cerraha hemû kar jî dayê nexweş re rûnên xweşik û nexweş re bidin bistên pê re nîqaş bikin. Tamam. Tor ya dua çi dişî lazim e çi xelidî hene ji em kêm kin metresiya nekin. Ji xelkê metlûb çi nuqatê dî hene dikaribe kêm ke îxtilatatan. Ew şî nexweş divê we'î kafî ser emeliya girşeke li cem hebe siwa ser înternet înternet da girtî bi kesên halatên wek wîna derbas bûne ge ez nas bikim berî emeliyê divê ez çi bikim piştî emeliyê çi metlûb ji min fetrane qahe çi qeyseyê di esna izalê tewsiyatê doktorê xwe gişa binefizîne xitwe bi xitwe û bes zaten xweş. Mevnakê carê jî dîsa li gazdanê xweş ji mehmûka jî gelek bijîşk dixtor gelek tehîla dixwazin, gelek soda dixwazin, şada dixwazin. Ev zanistî ve rast e jî. Te emelî tune çi qeysî biçûçik bi welew di bin texdîra mewdayî de bi الأصح انه تحليل خو كامل واستشارات خو كامل ji nexweşê xwe bixwazin. Tamam? Tiştek tune nabe ez vê îstîşarê naxwazim ji ber ku yan nexweş naxwaze yan dextor tune yan wext bi mir tune na nexweşî îsafî tên alîkî bes wekî de ey emelî barid yestedعي انه divê hemû îstîşara tu ji nexweşê xwe bixwaze û hemû tehalîlê kamil tu ji nexweşê xwe bixwaze. Tu pirsek heye sewasewê ji mir tê dibêje gelek dextor niha li vir gelek emeliyata li Qamşo çêdikin di îyada xwe bi xwe de. Ev nakî ji aliyê zanistî ve tu şit li xweşa jî kiribe li doktora jî kiribe bes li xweşa. Ez bêjim wê gelek Na xem nakim em dixwazin nak programa me yani ya em dixwazin tişta rast ji me re ji me re doktora hemû kar. Tişta rast انه عمليات ولو تشخيص بشوشك بدون تخدير موضعي جي وينا نخوشخانه مستشفى ده divê çêbe. Divê kadir ter mewcûd be. Divê dermanê di hacetî ey اختلاط وەک بين قوسين او اي شيء خارج المتوقع شيء بتحاضر به انه تكاري بده برين لانه مهما جراح نهو بشغل انما زاني به تشتي بيرش بده برين يعني نه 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 ازام راجن فيكتلي مثلا تمام دفي ازاني بم تشتكي غير متوقع بمرشي بو قزام شو بده برين وبالتالي دفي جاهز بمزفي تشتيره تمام فاي اي تشت ولو تشخيص عملي بچوك به جي وانا مستشفى يعني. تو هناك هيك انه جبوي اريكاينا خوش بكن جير كيم بكن افجي كي برسفا كيم بكن انه اريكاينا خوش بكن جبوي برجر كيم بكن برسفا راستا راس برسفا جيكي جالي زانستي موضوع كي قلقي درجه ومستقله لأذنابي نم يعني تشتن هنا مجبور قد شيك وش مصلحانه خوش يعني وك انا ما قلت تحاليل مطلوب جنا خوش جبو افقد شيء مقال كر ام بكن للحد الادنى يعني حياج ما بيك ام وانا كيم بكن دفي نه نه بدست من قز نخش اختلاطك تشب هاي جانا خوش تدا خوش تدا طبعا يعني انا قلت نخش تخناف دخيارات انه يان انا فان تحليلات شيك يان يان قلت تشتك شيء وازنا مسؤول مشتر بينا خمنا قد تحليلات شيك فاي تاج مسؤوليات دي باعتبار نخوش نزانه انه ت نخوش خو نه نخفان متى هذا بشتي جراحه فقدر الامكان تحاليل مطلوب وايه داعي اكيد نه تشتكي زياده فقط تشتي داعي يقري داي بوي نشتري بوي بوي عمل آه. واستشارات مطلوب وك ما قول نخوش زدي شلو بنج او بنجي صالي دفيت بينا خوش خو از ناس بكم انه تشتكي غير متوقع عليه قلبي دمرشه اثناء اجراء ديانا ف واجب السر مجبر قلنا خوش نزان واجب السر مج از نخوش خو بشين باستشارات قلبي وخاصة عمليامه دريج او خاصة قلنا خوشين بنا خوشين مرحبا لو برسات عليك اب نخوش اختي جو بيجا بروبلم تشي بختادك بيرشي بو باكي هباكي خو قريبكي تشتكي قلك عادي تشتكي وقلك تشهد بالحمدري اصلا الحمدري العالم يشتكي هنا بفريق طبي او فريق انا خوش قاعد كن مثلا خوش اختلاط بيرشي ودكتور بيرشي بو جو بكره هباكي خو ما حتى بي يعني نا مثلا نا انتقاصش قيمتها جراح يعني اجي آه بعمليه رابوي تشناجي فعلا بحاجتي دكس انا قد يعني تشتن هنا جاي استني او ت او اي جراح العالمي الثاني نكارشك. Bi hacetî di cerrahan e yani ne bi hacetî cerrah û musaedkî ne na bi hacetî bi hacetî ra'yekê îdafî ye bi hacetî destkî îdafî ye alîkarî wî nabike di hundirê emeliyê de. Em tên divê programa xwe dixwaze tiştekî cem xwe zêde kê bêjî. Ez bîm gelek mefahîmê xelet hene di hundirê mujtema li ser cirahata heleqa me ez bi hêvî me inu hinek mefahîm ne bigeyrîn cem xelkê ji aliyê ixtilatatê cirahî de ji aliyê tiştê metlûb siwa ji textor ew ji nexweş ji berî ciraha û di etnayê ciraha û piştî ciraha ekîd. Saet xweş doktor gelek spas. Saet xweş. Temaşevan hêja heta pêncşemba werê dem çar piştî wê bin xêr û xweşî di xelekeke nû ya tenduristî ser Rojava TV. Bi xatirê we dema binê xweş. Gelek spas doktor.